اچھا، کیا مسئلہ ہوا آپ کے ساتھ موبائل میں؟ کل میں دھویا بھائی جان فون۔ اچھا۔ میرے کوں پتہ ہا کہ اے جیڑھا فون ہے نا، اے فون میرے گھاٹے دے وچ ہوندی۔ اخیر کا ہک دفعہ میں سم کارڈ چھوڑے۔ اچھا، ویسے آپ کے پاس فون نہیں آتا، کال نہیں آتی؟ یار، جیڑھی کال میرے کول آئی ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ او میرے کوں پتہ لڳ ڳیا کہ اے کال میرے گھاٹے دے وچ ہوسی۔ ٹھیک ہے۔ اچھا کاکا، جیلے کال آ ڳئی ہے، میں کال ݙردے ݙردے جیلے اٹینڈ کر پہلے سوچتے رہے کہ یار اس کو اٹینڈ کروں یا نہ کروں۔ ہک تاں بیل وڄ ڳئی، ݙوجھی دوبارہ ول بیل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، میں ݙردے جیلے میں کال اٹینڈ کاکا کر گھدے می۔ ٹھیک ہے۔ جیلے سݨے می میں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ڳالھ اوہ نکلی ہے کہ کاکا، میرے کوں اے چیز چاہیدی ہے۔ اچھا، یعنی کہ وہ کوئی نہ کوئی چیز مانگنے والا تھا۔ ہاں، اچھا۔ جیڑھی کال آندی ہے، ہݨ منگݨ واسطے آندی ہے۔ اچھا۔ اے بندہ کوئی کہنا آسی، یار، تیکوں کہیں شے ضرورت ہے، او فون کہنا آسی، یار، تیرے داݨے مکے، میں نہیں، کیا پتہ اس کے پوزیشن نہیں ہوگی، اس نے دیکھا ہوگا، یار، اس کے پاس کوئی چیز ہے، مجھے دے دے۔ کمال ہے یار، یار، نقصان تے کالاں ساݙے کول آئین۔ اچھا، نہیں، والا، پھر آپ نے کیا کیا پھر اس کے ساتھ؟ یار، ول ݙتے وی میں۔ کیا منگدا پیا ہئی؟ موٹر سائیکل منگے سی۔ یار، دیکھو نا، اے سواری ہے، استعمال واسطے۔ سواری ہے، ساکوں کوئی کہہ نہیں دا سواریاں، اے تاں سواری ہے۔ اچھا، اے تساں ہݨ گھدے موٹر سائیکل؟ جی ہاں۔ 2024 اچ؟ 23، 23۔ 23 اچ، 23 دے اینڈ اچ، 24 اچ سمجھو۔ اچھا، تہاݙی عمر کیا ہے؟ عمر ہوسی تقریباً 77، 78 سال۔ 77، 78 سال۔ اچھا، اے پچھوں کیندا موٹر سائیکل چلیندے آوے؟ پچھوں میرے کوں موٹر سائیکل کوئی کہہ نہیں دا۔ یار، آخر تیں موٹر سائیکل چلایا ہوسی یار، کوئی نہ کوئی تیکوں ݙیندا ہوسی یار استعمال واسطے۔ ہݨ توں 35 سالاں دا تھیا کھڑیں، 38 سالاں دا تھیا کھڑیں، 40 سال کوں توں ڳکی پاوݨ والے یار۔ یار ݙیندا، ٻیا کوئی کہہ نہیں۔ آخر ݙیندا ہی نا یار، ترس کریندا ہی نا یار، تے توں ہی ترس کیتا کر۔ کیندے کراں؟ لوکاں دے، جیڑھا ہݨ او غریب فون کیتے کہ بھائی جان موٹر سائیکل ݙے، کیا پتہ او دوائی گھنݨ ویندا ہوسی ٻالاں واسطے یار، اتنی نہیں ہونی چاہیدی یار۔ نہیں، مذاق دو ہٹ دی ڳالھ ہے، ویڈیو دی ڳالھ ہی کائنی، حقیقت ڳالھ ہے۔ نہیں، اتوں توں لکھ کر، اتوں ترس تھیندا پئے۔ حکومت دی طرفوں؟ ہاں، اتوں ترس تھئے۔ نہیں، او تاں آرمی چیف کوں ݙیکھ، جج کوں ݙیکھ، ترس کریندے پئے۔ نہیں، او سوال ہی پیدا نہیں تھیندا پیا۔ چلو، او جیویں ترس ایویں آندا پئے۔ اچھا، ول موٹر سائیکل ݙتو ہے، کسا موٹر سائیکل؟ ترس کیتے وے، تساں میکوں پہنچ جاوݨ ڳئے۔ سر، اساں تہاݙے رلے ڄلدے ہیں۔ سر، ڄلدے پئے۔ او سر، تساں دے بھری چاہتے گھر نے نہیں ہے۔ یار، گھر نہیں، میں واللہ بخدا میکوں توں بھوں نہ ݙے۔ میں کہ میکوں بھری بھوئیں چواؤ، انہاں آکھیے بھری چاہتے گھر چا سوں۔ اللہ دی قسم، میں ڈرامے بازی ہے۔ میں بھوں نہیں گھندا۔ سب ڈرامے بازی۔ میں بھوں نہیں گھندا یار۔ اے ویڈیو بݨاوݨ دے ہیل کن، اے ڳالھ حقیقت کہنا ݙسیسن۔ اچھا، دیکھ۔ میں کہ میکوں بھری بھوئیں چواؤ۔ پرویز بھائی، پرویز بھائی، پرویز بھائی، پرویز بھائی، میݙی سݨو، اپݨی سݨا گھنو۔ اے نون لیگ والیاں کوں وتیرہ نہ کراؤ۔ اے واللہ بخدا، میں بھوں چوا تے تہاݙے گھر سٹ ویساں۔ سچی ڳالھ کرو یار۔ میں بھوں چوا تے تہاݙے گھر سٹ ویساں۔ سچی ڳالھ کرو، او دوغلی ڳالھ نہ کرو، ٹھیک ہے؟ اے ݙیکھو، اے تہاݙے گھر ویندا پئے نا بھوں۔ ہاں، اے ہیلپ کرݨ۔ اے ہوندے گھر ویندا پئے۔ او مائی گاڈ۔ اوئے توں اپݨے گھر چ وی یار۔ ہاں۔ اے تاں لوٹ۔ ول تاں یار، اے لٹ لٹی ویندی ہے۔ لٹ کے دی، اساں مُل گھندے پئے تھے۔ اچھا، او مُل گھندا پئے۔ اوہی مُل گھندا پئے۔ اچھا، ول تساں موٹر سائیکل کوں ݙے ݙتا۔ ہاں، تے ݙیوݨا پئے ڳیا یار۔ اچھا، ول اے مجبوری دے وچ میں کہیں the help کر ݙیوݨ، اے ثواب دا کم ہے یار۔ مولوی صاحب، تساں سمجھدے وے۔ 6 بجے موٹر سائیکل سیدھ کوں سویرے 6۔ چلو آؤ سر، آؤ، آؤ، سپیڈ مارو۔ اچھا، جیڑھا سویرے 6 بجے موٹر سائیکل 6 بجے۔ ہاں۔ تے او ݙیوے شام کوں 6 بجے، او بندہ ونڄے گھن آوے موٹر سائیکل۔ اے زیادتی ہے۔ اے زیادتی ہے نا؟ زیادتی ہے۔ ایویں کم تھیا کرے۔ پٹرول پوایا اس؟ پٹرول کائنا پوایا۔ پٹرول ہی کائنا پوایا اس؟ او، پٹرول ہی۔ موٹر سائیکل شام کوں ݙے ڳئے؟ موٹر سائیکل شام کوں۔ کٹیندا وی رہ ڳئے۔ اچھا۔ ہاں، وی 23 ماڈل۔ اچھا، ول میں آہداں اوکوں ٻدھ تے نا، ذرا اوکوں کاں کوڑکا کر تے اوندے گھر سٹی آؤ۔ موٹر سائیکل ݙیواں، اڳوں دا وقت۔ ہاں، ول اے وی ڳالھ ٹھیک ہے، جیندے نال احسان کرو، الٹا او ڳاٹے اچ پئے ویندے۔ اچھا، اے سیاݨے دی اکھاݨ ہے کہ جیندی ڳچی گھٹو، او آنے کڈھیندے بھئی، آنے۔ کھیسے دے وچ پیسے کھڑے ہوون، کوئی منگݨ آوے، اوکوں سدھا جواب ݙے ݙیو، نہ تہاݙا رشتے داری، تعلق سارا ختم تھی۔ یعنی کہ کوئی چیز نہ ݙیو۔ اگر پیسے ݙے ݙیو، تعلق ختم تھی ویندی ہے۔ یاد رکھائے میری ڳالھ۔ اچھا۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ یہ گپ شپ آپ نے سنی اور ریئل سٹوری ہے یہ پرویز حسین کی، یہ تازہ سٹوری ہے، اس کے ساتھ جو حادثات ہوئے ہیں۔ ابھی یہ دیکھیں، ہم اس کو توڑی اٹھانے جا رہے ہیں اور یہ کہہ رہا ہے کہ ہیلپ کرنے والا کوئی نہیں۔ کل اس نے موٹر سائیکل دیا ہے بندے کو، دیکھیں میں اسپیشل اپنا کام کاج چھوڑ کے، یقین کر۔ بھائی جان، میں توڑی دے نال کہ میں انہاں پتہ کیا کہ انہاں کہ ساکوں توڑی ضرورت ہے۔ او بھائی، میرے کو تو ضرورت ہے یار، ایکوں ناصر بھائی کوں ضرورت ہے یار۔ ویڈیو بݨیندے پئے تو کوئی ڳالھ کریندے پئے، میرے کوں جواب نہ ملیا، آدم چاہ دے۔ اچھا، ہݨ ݙس ݙے، میں ویڈیو بند کریندا پیاں، تساں ݙسو، میں تاں تیری ہیلپ کرݨ ویندا پیاں۔ شروع کوں تساں ہی آکھے بھئی توڑی میکوں ضرورت ہے۔ او سر، میکوں ضرورت کائنی، میں ہݨ ہیلپ کیتے ویندا پیاں۔ بندہ آہدا بھئی، ہر ویلے کشے نہ کشے ضرورت۔ اچھا، اے یکا بندہ ہیلپ کریندے لوکاں دی ڈھانڈیاں واسطے، تیرے واسطے کوئی مدد کینسی کیتا، ݙس چا۔ اے جانوراں the doctor ہے، اے کتنے بندیاں the help کریندے یار؟ 2.5 لکھ دی ڳاں 1 لکھ 40 گھن ݙتا۔ 2.5 لکھ دی ڳاں 1 لکھ 40 گھن ݙتی۔ یار افسوس آ ڳیا پرویز بھائی، اے لائیو تہاݙے وچ اے آ کے بندہ، اے منہ دے کتنی ہیلپ کریندے، جا جا تے ویندے، ویندے کہ نہیں ویندا؟ یار پچھلی ڳالھ چھوڑ۔ جیڑھا بندہ بھلا نہیں کریندا، اوکوں تن ݙیندن۔ ہݨ تیرے سامݨے دی ڳالھ ہے۔ ایویں نا، عمران خان ݙیکھو بھلا کیتے س نا۔ ہݨ تیرے سامݨے دی ڳالھ ہے، پاکستان ایݙے کہنا آکھسی۔ ہݨ تیرے سامݨے دی ڳالھ ہے، آکھے بھوں میرے کوں ضرورت ہے۔ ہݨ اگر یار بھائی جان، اڄ 10 مݨ بھوں اگر گھدی کھڑے، ہاں۔ اے صرف میرے کوں 1 مݨ ݙیسی، میں ایکوں کل واپس ݙے ݙیساں۔ بس ٹھیک۔ اے بھائی جان، میں کہیں ادھارے پیسے گھن تے، تے میں بھوں گھندا پیاں۔ کتنا بھوں گھدے؟ کتنا بھوں گھدے؟ 10 مݨ گھدے۔ 10 مݨ گھدے نا؟ ہاں۔ 1 مݨ کوں ݙے چا، کل آسن پیسے یا اڄ آسن؟ بھائی جان، میں کلھا بھوں چا ساں، انہاں کول گھن تے کہنا میں۔ نہیں، اساں ویندے ہیں، اساں ویندے ہیں بھائی جان، پوری فلم ݙکھیسوں انہاں بھائیاں ہوراں کوں۔ تے اوکوں بھری، جیویں بھری چیسی ناصر بھائی، اے ڈائریکٹ اپݨے گھر پیا ویسی۔ بھائی جان، جیویں کال میرے گھاٹے والے، اے میرے گھاٹے والے ہیں، ٹھیک ہے؟ نہ ایندا کوئی بھائی سنے یار۔ اے 10 مݨ اڄ کھوا ݙیسی ناظرین، توں سݨدے پئے ہو ڳالھ۔ 10 مݨ اڄ ایندے ڈھانڈے کھا یار، میں مُل کیتی کھڑا یار۔ یار، ایکوں مُل ݙیسیں یار، مُل ݙیسیں ایکوں۔ ایکوں مُل ݙیسیں یار، ہیلپ کرݨی چاہیدی ہے یار۔ بھائی جان، سارا پاکستان ہی ڳالھ ترقی کائنی کیتا، اساں ہک ٻئے دے کم کائنی۔ ہاں، ہک ݙوجھے دے۔ بھائی جان، اے چوری، بھائی جان، اے چوری چھلکدی پئی ہے، ݙیکھ گھنو توں آ ویڈیو تو آ۔ یار، اے ویڈیو بند کرݨے، ویڈیو لمبی تھیندی پئی ہے، ذرا سݨو، اے تساں ایکوں جیڑھا، جے ایکوں ݙیکھو، اڄ اوندی کائنی یار، حالات اوں غریب دے۔ کائنی، بھوں اوندا کھڑے، اوندے کولوں منگے، میرے کولوں منگدے یار۔ یار، 10 مݨ یار، 1 مݨ ݙے چا یار۔ جیندا بھوں ہے، اوندے کولوں منگے تاں بھوں کھڑے۔ یار، ویڈیو لمبی تھیندی پئی، پرویز بھائی، میری سݨ، اے 10 مݨ دے وچوں 1 مݨ ݙے چا، کل اوندے پرسوں پیسے آ ویسن، بس۔ میں، میری ڳالھ سݨو۔ کھڑو، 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 کھڑو۔ یار، دبئی دے وچ پیسے آندے پئے۔ میں بھوں گھندا پیاں۔ ہاں۔ اے بھوں اوں بندے کولوں گھندے یا میرے کولوں، میں مُل گھندا پیاں، میرے کولوں گھندے۔ اوندا تے وک ڳیا۔ چلو، اوں کولوں منگ گھندے ہیں یار، بھری اوں کولوں منگ گھندے۔ اللہ حافظ۔ یہ حقیقت سٹوری ہے، یقین کریں، کوئی کسی کے ساتھ بھلا نہیں کرنا چاہتا ہے، ایسے نا۔ بالکل، بالکل۔ کرنا چاہیے یار، کرنا نہیں، حالات ہیں یار، بنانے پڑتے ہیں بھائی جان۔ چلو بھائی جان، میں شہباز شریف کیویں آہدے، اے یہ آپ